السلام علیکم، کیا حال چال ہیں؟ ٹھیک ہو؟ تبھی اسی ٹھیک ہے. میں سجاد سین، تو میرا یوٹیوب چینل نواز سجاد افیشل. ویور اسا جا رہے ہیں محفل تے، تے محفل ہے ساڈے گاؤں دے وچ، تے موٹر سائیکل ہی ساڈے ویکھ سکدے. موٹر سائیکل تے جا رہے ہیں حسن تے علی تے میں. ٹھیک ہے، انشاءاللہ محفل تے پہنچتے تے موڑ لنگر شنگر ہی ہوسی نا، موڑ وی آئی پی ویڈیو بنا لی ساڈے نال رہیا. ہو کہا جم حق دا کی دینا ہے انداز حسین تو سکھ لائے تن ول بندگی دا آ جا سی یا نماز حسین تو سکھ لائے برا آیا حبیب اللہ نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا رسول اللہ ہمارا یا ہمیں تو آپ ہی کا ہے سہارا یا رسول پہنچتے او پشتائی سی ہر بوبا اس کھڑکایا سی انو خیر کسی نے نہ پایا سی ہر دردی بڑی سوالی سی ہر دردی بڑی سوالی سی او دی جھولی پھر خالی سی ہر دردی بڑی سوالی سی او دی جھولی پھر بھی خالی سی جدو سارے ہوں پاسے ہوں رہ گئی ہے جدو سارے ہوں پاسے ہوں رہ گئی ہے سرکار دے بوے بہ گئی ہے جدو سارے ہوں پاسے ہوں رہ گئی ہے سرکار دے بوے بہ گئی ہے آخر او بوا ملیا ہے جتو خالی نہ کوئی ولیا ہے او سرکار دے لوگوں میں ذکر کریں دے اللہ جد سجد کار بڑا چھوڑی اور اب کل کرنا تو مصلا اصحاق میں اپنی اکھ بدلی اس ذات دا پھیر پر او جائے جو ریا فرمائے دن والا صوفا یوتی کا رب کا فتر دا سبحان اللہ خود میں کون ہوں عیسائی پیارے نبی دا فرمان چاہتا اللہ دا وعدہ ہو گیا ہے کہ میرے محبوب میں اتنا دے ساتھ اسا خود راضی ہو ویسو اور ساڑے توڑے آقا حبیب کبریا محمد رسول اللہ فرمائے دے پہن میں اس وقت تک راضی کوئی نہیں ہونا جب تک میرا ادنا درجے دا امتی جنت نہ پہنچ ویسی اس دے اندر جو تفسیر لکھی نے مرج البحرین یلتقیان بینہما برزخ اللہ یبغیان فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ يَخْرُجُ مِنْهُمَا اللُّؤْلُؤُ أُولَئِكَ عَلَى هُدًى مِنْ رَبِّهِمْ وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ إِنَّ رَحْمَةَ اللَّهِ قَرِيبٌ مِنَ الْمُحْسِنِينَ بارگاہ اندر تو فرد نظر احمد اللہ عید اندر پیش دبیا منظور تو مقبول فرما آپ کے توسل دے نال تمام نبی جی صدیق شہدا صالحین حضرت